مأجور مأجور. ويعاين حسين الأرض، قال الشهادة هنا فرض ثاني ثاني ثاني. ايه عباس ابو الغيرة اقترب، عباس ابو الغيرة اقترب، يم زينب عدها طلب ثاني. اي والله ثاني، فدوه فدوه اروح لك. اي قالت لي اشعر بالخوف.